صاحبك كوبات او كا هري واهلكي اهلكي مركي هرين وحا لغا يابا انين الهي دمداف كو ويدينين مالنا اينن كو سو صدقين مشغولنا اي كو يهين مر اي او يهيان او مرغيان iya mar ay ku diriirayaan wixii adigu aad ka dhimato oo ga tagtay oo ay qaybsanayaan bal waxaa laga yaaba qof ajnabi ah oo dhalkaaga aan waxba kulahayn inuu kaaga nacfi bato waxa weeyaan caruurtaada iyo xaasaskaaga iyo ilmihii aad ka tagtay oo asagu markuu maqla hebel waa dhintay saaxiib uu kula ahaa daraadeed ilaahay uu ku bariyo oo kugu murugaysan yahay ilaahay ku waydiinaya ilaahay inuu ku dambi dhaafo ayaguna ay ku dirirayaan oo ku murmayaan oo kala boobayaan dhalkaagi ay mashquul ku yihiin bal waxaa laga yaabaa ahalkaaga qaar ka mid ah cadaw inay ku ahaayeen oo ay sugayeen geeridaada si ay maalka sida ay rabaan ugu tasarrufaan caruurtii ay yac ka oranaysay oo aad ka ilaalinaysay walaalihii aad ka ilaalinaysay haweenkii aad ka ilaalinaysay oo qof walba ciil intaa la kala go'naa oo oranahaya adagu waa qani fakhriya dhibaatuna nagu hayaa allowmu adduunyada mar ka tago cadow inay yihiin oo aad iyo aad ugu farxayaan oo aynan kuwa murgahayn ayaa dhici karta ilaahay wuxuu leeyahay ya ayuha alladiina aamanuu inna min aswaajikum wa awlaadikum caduwan lakum faxdaru waxaa ka mid ah xaasaskiina iyo awlaadiina waxaa ka mid ah kulligood ma aha waxaa ka mid ah kuwa cadow idin ah ee ka digtoonaada saaxiibkaas labaad oo maalka ah asaguna waa kaa haray kuma raacin nebigu wuxuu yidhi sallallahu calayhi wasallam yaquul ibnu aadam maali maali ibnu aadam wuxuu leeyahay maalkayga maalkayga waa ku faanayaa waa sheeganayaa waa ku ammaanayaa maal buu leeyahay buu ku faanayaa hantida uu leeyahay maalkayga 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 ayuu leeyahay hal laka yabna aadam min maalika ilaa maa akalta fa afnayt aw labista fa ablayt aw tasadaqta fa amdayt ibnu aadam ow maalkan aad ku faanaysi miyaad ku leedahay ilaa wixii aad cuntay ama aad xiratay ama aad hormarsatay mooyaan wax kale miyaa ku leedahay xaqiiqadu waxay tahay maalkaaga waxaa ku leedahay inta xala aad cuntay saaka aad ka cuntay berri aad ka cunaysid haddii ilaahay ku gaarsiiyo nolol marada aad ka xiranaysid gaariga aad ka wadatid intaa yartaa oo kugu wareegaysa ayaad ku leedahay waxa akoonnada yaalla waxa daaraha ku jira waxa dhulka ku jira waxa beeraha ah adigu waad ka tegaysaa malihid inta aad ku nacfinaysid unbaa ka leedahay iyo wixii aad hormarsatay oo keli ah walidaalika nebiga sala allahu calayhi wasalam saxaabada su'aal buu weydiiyey wuxuu yidhi ayukum maalu waarithihi axabu ilayhi min maali qofkee maalka waaridka dhaxlaya maalkiisa ka jecel maalkiisa asagu uu gooni u leeyahay markaasay saxaabadu waxayaa maa mina axadun ilaa wa maaluhu axabu ilayh qof inaga midihi maba jiraba ilaa maalka asagu uu leeyahay unbuu jecel yahay midka dadku ay dhaxlayaan oo qaadanayaan wuxuu ka jecel yahay midku asagu qaadanayo leeyahay markaasaa nebigu yidhi fa inna maalahu maa qaddam wa maalu waarithihi maa akhar maalkiisa qofku uu leeyahay oo dhabta ah waa midka uu hormarsado midka uunan lahayn oo laga dhaxlayana waa midka uu ka tegay weeye ka asagu male ka asagu male ولذلك قفك مال وحا اوه متك اساقو او هر مرصدي او اخرى جيستي او اساقو نول او بحصدي با مال وحا بعض الصالحين با وحا لقوية داتكو محاي قيري دا او نعيا قفك سلم شدا وان عمي دل يرعا وان دمان ايسا مبري وان دمان ايسا عناد وان كسيوم ايابا عبسي باس وفوت سارس markaasuu wixii waxa loo nacayaa waxa weeye litacdiimika addunyaa addunyada weynaynaysaa oo kula weyn jacalta maalaka bayna caynayk maalkaagii baa waxau taagan yahay indhahaaga hortooda markaasaa maalkan diidaysaa inaad faaruqdid oo ka tagtid haddaad maalkan hormarin lahayd waxaad jeclaan lahayd inaad ka daba tagtid oo qofku markuu maalka hormarsado hormarsado wuxuu aaminayaa wax wanaagsan inay ka horeeyaan noloshaanoo dhan buu iska nacahayaa inuu horay u socdo ayuu jeclaanaya laakiin markii uu maalki saa u celcelinahayo oo maalku hortiisa dhooban yahay inuu faaruqo ayuu nacaya oo ka dhinto
صاحبك صدحادي وحويان عملك وصاحبك ابتعه وامتك قبرك كلك لهيا ومرك عرورت ادوكاتك تكوها رهيا وامتك مالك ومركو كاتك وكالاب تكوها رهيا قبرك كوغولا تشوغا كفاروق مهي مركا سوب بحدنا وكلا سوب بحيا مواقف تقيامه ونبو كلا مريا سراتك اياد كم مريسا ميزانك اياد لغو ساريا چندا ميشا كدقي لهيد اما قفكو نار تميشو كدقي لها وحال لغو قيبين ايا عمل كاسا لغو نفن ايا لغو قيبين ايا قفكي عمل صالح حسم ايا نفتي سوء دني قفكي حمي عمل كيسانا نفتي سا ايا كقو انت ودوشي سيئات بل عمل كاس إلهي وحو قتل مامي سبحانه وتعالى قفك إنه قول النقنه من كفر فعليه كفر ومن عمل صالحا فلأنفسهم يمهدون قفك قالوا بع سجد دشي سيئة هاتي سجد كجو أنت قفك عمل صالح سمينا نفتي سا أي قول أو قول حاري أو قول أدي عمل كأقول عكون نقنه يا بركنتي شادري قي هو اللهي ماشي أسيحان لهاي قريقة أدقي لهاي عمل كاقة أياكون نقونا هاي هادو الحن يهينا وحماضي قوغل حن وعذاب قوح عذاب بركين عذاب قري عذاب أيو كدتين يا هادو وناكسن يهينا وكو وناكسن هاي كل قد وحي يكون نقونا يا نمعاء يتشم ولذلك كبا وحي أهل العلم ويرادان العاقل قفك عاقل كاة او ان دقن كاهين او ان دبال كاهين اي عاقل كاه وقفك وحا ويان غريغا مددير ودغنان يا عمره ولو بها كو عمره انو سو غدا غريغي او مر دو كا غورهيو ادويدا اها هبا كو عمره قفك غريغا او اوغيهي انو مددير او دير ودغنان يا قفك غريغا مال قليه او عمره او جهدي كبحيه هذا هو العاقل وغريغا قبرك وي ولو هذا كلفته انو غريغو مردو كغوريو ادويدا انتو ايبيو سوقا جيو وميدكا رسميغا كو عمره بها غاغتار انتو ولذلك بقر كي لو اورن جيري بقر خالد oo boqor fahad ka horeeyay suuudiga ayaa waxa la yiraahdo wuxuu soo booqday Allamah ibn Uthaymeen aalimkii culimada suuudiga kamid ahaa Muhammad ibn Salih al-Uthaymeen markuu salaamay oo gurigiisa ugu yimid boo la yaabay guriga qaab daradiisa iyo sida guriga burbur u yahay sida guriga uusan ugu qalmin ninkan aalimka ah oo culimada waaweyn ah iyo guriga uu degan yahay boo la yaabay saysan munaasib isku ahayn markaas wuxuu ku yiri waxaan ku amrayaa xaafadaas in laga dhiso guri weyn oo caalimnimadaada munaasab ku ah dadka aan ku qaabishid fadhi weyn leh maktabaddu ay kugu taalo guri weyn habaysan ah ayaan amrayaa in lagu dhiso markaas uu Allamah ibn Uthaymeen wuxuu yiri guri baa jira hawshiisa hadda aan wadno oo waxa weeyaa shaqadiisa dhismihiisa aan ku jirno oo mar dhowna aan u guuri doono xaafad heblana aan ka dhiseyna ayaa jira iska daa waa yahay wiil khalas iska daa dadkii sheekha xirtiisa ahaba waxay yiraahdeen ya sheekh xaafada aalada guri baan ka dhiseyna oo hawshiisa socoto oo gabagaba ah oo u guuri doona aalada anaga guri aalada kuma ogin wuxuu yahay gurigaas markaasuu yiri xaafadaas oo xaafada maqbarada iyo qabruhu ku yaalaan maaha guriga aan dhiseyna waa amalkaan hadda aan wadno ayaa halka guri nooga dhisaya asagaana u guuri doona oo degi doona asagaana rasmi ah sabtigii dhaweeyto oo la soo dhaafay ayaa waxaan raacay diyaarad safar yar oo aan ku tagay gobolada meel kamid nin baa dhinaca iga fadhiyay ninka daadiisu 45 sano meelahaas waa nin ganacsada oo shaqeysta xajkii dhaweeytana waa ku arkay
شيخ كمر كان ندح مرتي أيوه وحي إلى أنيقا كرفنتي اللي يقول كرفني لها وإيدي أرسنتا ميل بيت الله دين الله يقول مالي وأنا إبسي الكرفنتي أو أيرتا أفرتني شن سنة بشرتان لأن يراه كان عصاها تعالى أعمارتي النبي يقول الشيخ صلى الله عليه وسلم ويري أعمار أمتي ما بين 60 إلى 70 ومضي إذا عمري قيدوا لحدا إلى تضواتا واحد أفا يابا إسكير عمري قيدوا تضواتا مركا لغا سوقا هذا الله وكم إذا حقا مريبي مثل كلام كل حجرة إنا يبرهن نقض دونت إنا ساد دبن نقض دونت أنا مؤقي دينا إنا قاتت ديار ماهي كرفان تيدون وإيتا الله وحانا كو قوستي بي حمر وحا كدعي وأن قوبتو قواه مال والبا وصاحب بضي وكل الدوان mid iga yar iyo mid iga weyn iyo mid ila eeg mid kasta intuu soo toosay asagoo shaqo u socda oo hamigiisu yahay waxa iyo waxa qabatid oo hadhowta lagu sidee hilbihiisa bac oo fahmi ah marka aan arkay ayaan is aruuriyay buu daartan aad ka guureysid oo aad hubtid inaad ka guureysid ayna tanzilu gadan xagee dagaysaa guriga aad dagaysaa waa xagee guriga marka aad dagaysid magacaagu u harahayo oo lagu leeyahay meedka meedka oo qaraabo ayna ku soo booqanahay oo maalkaaga la wareegahay adiguna halkaas aad ku tahay maxbuus waa daartee wax dheer kama faga wa meerta meesha shala geysay walaalka adeerka saaxiibka qaraabadaadi meesha u sii waday ayaa maalmo yar laga yaabo inay ku dhimanto أما أي ساعة أي كاغا لمنطة اعمل للدنيا على قدر مكثك فيها الدنيا ذا أعمل فلا أشق إيسو إنت آن نغاني سيد كتشانكو وعمل للآخرة على قدر مكثك فيها آخرنا واحد أعمل فلا تا إنت آن نغاني سيد الدنيا ذا واحد نغاني سيد واتقعنا وحالغي يا بقول بولغا إنا دقاري كوتشان جو مركا وحا استراحة ذاك بقول بك سوقا وحان آد هاي سيدو آد دستي وآد تبع ذاي بقول ما هانا بقولال سنة يسي سعنا سوق قابي مركا ما دام ايدي وقت جيدي ويريها انت آد نغانا يسيد كوتشان جو آخرنا وحا دو عمل فشا انت آد نغانا يسيد وإمسا وامل آن لغا سولابنا هين هدي مرلا آدو خبر كونا اوطا آن لغا سولابنا هين meeqaan qaadnay oo geynay oo geynay oo geynay aan is aruurino aan ilaahay u toobad keenno aan istighfaarta badinno aan cafis raadinno ciddii aan dulminay aan waxa aan haysano ilaahay ugu dhawaana subxaana wa tacaala allahumma rabbana atina fi dunya hasana wa fil akhirati hasana wa qina adhaban nar inna akramakum inda allahi atqakum miisaanka xaqiiqada ah إلهي أكتيسا كوا إن كوغو وناكسا وكوا إن كوغو الله كعبسي قبل دادك إلهي كبقي وحويان وأولياء إلهي ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون كوا إلهي كبقي والإيمان والعمل الصالح ليمد كوا سوحيهين كوا حقيقة ضعه ee awliyada dhabta ah sharaf kasta iyo cizz kasta waxaa lagu gaarahay ilaahay cabsidiisa ilaahay cabsidiisa ayaa waxaa lagu gaaraya in sharaf kasta iyo cizz kasta adoonis badoonaysa cizz adduunyada ina ku noolaatid ilaahay cadaabkiisa aad ka badbaadid taqwada ku noolow ilaahay waa kayi walaw anna ahlal qura amanu wattaqaw لفتحنا عليهم بركات من السماء والأرض هذا إلهي الرومين لها يان ذاتك مقالوين كتشوغا وإلهي أي كعب صن لها يان وحان أفر لهين بركات كسماواتك وأمضارتي أهي نلك أي الله أفر لها وحي الروب دأهي ومضر ميل والبوضن كأنك دأهي وميل كستشرقا وغربا قاري dibicda roobka ah hal dibic oo anagu aan ku leenahay miya ku jirtay oo anagu aan keensanay
هل دبيعوا أي قرمة ذا مذوبا وعاوية نيا شرتي ما ينجر دد يدوية أيضا عبار لو تاكتاقية هاي أي إلهي سبحانه وتعالى هل مر إذن كيسا أي غرحك الصباح يقرحوا دع بريء وقوي ميل والببيو سأضاتي ويا يا بحية محالكو قارا إله هاس أضان الله نقضه وإله الله عبصده وأسيك لي العابده وشكري أما هذا نقبضا إلهي سبحانه وتعالى أما هذا الدنيا لأن هذا اسكت ما أضوه نمع عاوين كرته باهي ذا أنا بدأ بولي كرته وما أضوه أن هذا اسكت ما أضوه باهي ذا أنا بدأ بولي كرته لكن إلهي سبحانه وتعالى سيدا أغفو ضد هاي خزائن تيسوية كيت تيسوية أبوحان هل مربا ميل والببر واقع النقط وحيد بيرا بيرا لها وبيرها بيرا هاي كوي الدنيا دقنا هاي كوي كلل يقرح لتشوق كوي بي الانتو هاي سي ميل والبا إلهي سبحانه وتعالى تاسو أول عبد أنقو إلهي عاصنا إنا أو إلهي عاصنا إنا أو إلهي عاصنا إنا أي إلهي نون حريصنا يا أو نون حريصنا يا أو نون حريصنا يا مركز إلهي وحن نودر دار ميا عبسيديس ولقد وصينا الذين أوتوا الكتاب من قبلكم وإياكم أن اتقوا الله وحن نودر دار النيبة إلهي كوي إذن كهر إذن كباء إلهي كعبسط ودر دار إلهي أودر دار ميوية كوي هوري عن نقب إلهي كعبسط ساس إلهي در دار ميا سبحانه وتعالى وحاتكو جاريسا هدان إلهي كعب ستيد معيذ إلهي خاصك أو إلهي معيقاقو أهانيا وكو تعلانيا وكو توفيق دو إلهي كوافتنا هيا حمانتا إلهي كإلالنيا نصر يقول با إلهي كوكسينيا إن الله مع الذين اتقوا والذين هم محسنون إلهي معيقو دو وحو يهي أولتنا كو إلهي كعب صدي او محسنين تا او وناق السمين هيا يكو محسنين تا الهي با معيقو ذا هذا هديل لقو يراد الهي با معيقاقا معنه ذو وحويان الهي معيقاقا وحوكويا بالحفظ واكو الالنا يا الرعاية والتوفيق والمحبة والنصر انت با الهي معيقاقا وكو نقونايا هدا الهي كعب ستد الهي واكو تشعلانايا بلى من أوفى بعهده واتقى فإن الله يحب المتقين هذا إلهي كعب ستدنبقى إلهي ودافيا حق إيا باطل كن ويكوك العدانيا يا أيها الذين آمنوا إن تتقوا الله يجعل لكم فرقانا ويكفر عنكم سيئاتكم ويغفر لكم ذنوبكم قفك حق إيا باطل كيوك لفهمه إلهي وندين دافيا سبحانه وتعالى محبة التقوى إلهي قفك تقيقى عرير مركو قلو إلهي فرج بأفره يا سبحانه وتعالى بلن إلهي قاضي نوي قفك إلهي كبق وإلهي كعب صدى إلهي مركيبة فرج بأفره يا هدي عافي ما درته هدي أولاد الله هدي فقري آيته هدي ديما الولي يا آيته هدي عبسية وحسو واجهي آيته إلهي سبحانه وتعالى قفك تقيقى عرير مركو قلبا إلهي فرج بأفره وك إلهي أرنهيا ومن يتق الله يجعل له مخرجا ويرزقه من حيث لا يحتسب قفك إلهي كبقى إلهي مخرج بوي إلهي ملؤ دباتها هاي سأقبح إلهي بوي إلهي ملؤنا كم ليسنا هينا إلهي سبحانه وتعالى وكأرزاقيا هذا إلهي كعبسة وحا أغاتا أرمها هي أمورها قلن إلهي وكوف ضوينيا بقول هولوط وفريه كبطي أو أقبو ويدي دا إلهي عبسيدي سلتي ما ديد هل مالين يلا ما الموت بالغي أبا إلهي نكو قفضو ديد ومن يتق الله يجعل له من أمره يسرا إلهي قفك كبقة إلهي أرنتي سفضيد بو كرنقا هيا من الدنيا من آخرة هدا إلهي كعبستي وحا أغاتا إلهي سبحانه وتعالى وحو كابت بادنا يا حسدك حاسدك حاسد نمديسا أعداد إيا قالت الشرطة إيا مكرقة أي مليقة إيان أي إلهي سبحانه وتعالى كابت بادنهي وك إلهي أرنهي وإن تصبروا وتتقوا لا يضركم كيدهم شيئا إن الله بما يعملون محيط هذا صبرتان وإلهي كعب سطان سرقول كولا إيا هقرت إيا وحي إذن مليقة إيان وحي إذن كنب إيان مليه حيلا أيقب إلهي بهريري وهل أي سبحانه وتعالى وأين الميل نعقب بحسن كرهي مرك إلهي عبسيدي سوحا لغوهلا قال هذا إن لغا أتكاده
على وسرقول كيس وكف الشلمه أي إلهي عبسيدي سلوجارا مد وجوين إلهي عبسيدي سلوجارا وحويان الفوز بالجنة والنجاة من النار إن قفك جنة إلهي وكجوليست نار تنا وكبت بعد تحسنا مد وجوين أيت ويا قفك مركز سعدون كان وقتها يا وقتها ما نيا أما حبدي هاكو دعوه أما قاري هاتشيرو أما أصغو حالا إسكهور ديو آمن أو نوها إستاغو واكي تغهلا محالتا قال إيا مسلم ما إنكير كران دمان واتغيا قف ديد كلام جر مركا آجكتي محاكا دنبايا نولشان يرتا الدنيا وحاكو بالله نيسا نولل دير أو دير أو دير أو أه إما هاوية إنات كد عديد هذا ولي قاكو سوصا واقصا نعوذ بالله وإما إن النمعاء يرى حيث آله الشيد آدم ولغ آدم بي نبي يرى آدم أرك وكان نبي قيل يري عليه الصلاة والسلام قفكو مركو بحو ومستريح ومستراح منه مثل راحي سنهاية يمثل لغا راحي سنهاية لبداس متكم إذا هاد نقونا يساوانا حقيقة إن هبل هبل لبداس متكم نقونا يسا إن لغا راحي ستو ومددكو كان نستان وحولوه كان راحيستان وقيدوه كان دعيستان ويران إلهي بان نقوذي إلهي بان نقوذي وحيوانكو يرى إلهي بان نقوذي ومسلمين تو يرادان إلهي بان نقوذي واللقان نستو وأدونا النار تأكوه يت وإما إنا نقوط تدمد الدنيا لبات تدي كان راحيستان دال كيدي إيا النوق كيدي إيا الشردي إيا والول كيدي إيا فخر كيدي أتكنسة تد ورحمة إلهي أدبانت مهمه غايده ugu weyn oo aan u socono raadinayna oo taqwadu ay ku geeyneysa waa in aad janna ilaahay ku guuleysatid naar ilaahay ka badbaad wa in minkum illa waridha kana ala rabbika hatman maqdiya thumma nunajji alladhina taqaw wa nadharu adh-dhalimina fiha jithiya nas'al allah salam allahumma rabbana atina fid dunya hasana wa fil akhirati hasana wa qina adhaban nar allahumma inna nas'aluka al-huda wat-tuqa wal-afafa wal-ghina اللهم اغفر للمسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات برحمتك يا أرحم الراحمين اللهم أعز الإسلام والمسلمين وأذل الشرك والمشركين ودمر أعداءك أعداء الدين يا قوي يا عزيز صلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.